جی دوستو، السلام علیکم۔ کافی عرصہ اساں سوشل میڈیا دے اتے آواز اٹھیندے رہ ڳئے سے۔ کافی امیدوار آئن، حکمران آئن، سیاستدان آئن، اے مٹھاوݨ تے تہلے آلا روڈ ہر حکومت کوں، ہر M N A, M P اے کوں آہدے رہ ڳیوں۔ اور خصوصی شفقت سردار احمد خان لغاری، سردار اویس خان لغاری کیتی ہے کہ 3 کلو، علی منصور خان لغاری، ان ساریاں لغاریاں دی شفقت تے مہربانی دے نال اے 3 کلومیٹر روڈ منظور تھئے وݙیرے رب نواز خان دی تجویز دے وچ، اور ایں روڈ دا کم ٻہوں جلد تھیوݨ والا ہے۔ کافی مشکلات تھیندی ہئی، جیلے بارش تھیندی ہئی، اے تساں تہلے آلے کھنڈک تے بندہ گزر نہ سڳدا۔ بارش کنے ہٹ کنے وی کوئی لوڈ آلی گاݙی سواری نہ ہئی ونڄ سڳدی۔ اساں لغاری سرداریں دا شکریہ ادا کریندوں۔ اے 3 کلومیٹر دا جیڑھا روڈ ہے، تقریباً کوئی 3 کروڑ روپے the fund ہے۔ انشاءاللہ ایندے اتے مزید ٻہوں جلدی کم تھیسی، اور جیڑھا اڳوں 3-4 کلومیٹر بچدا پیا، اساں سرداریں کنے گزارش کریسوں بھئی اوندے اتے وی کم کرو، مہربانی کرو، شفقت کرو۔ ساݙے نال وݙیرہ رب نواز خان بغلانی موجود ہن، وݙیرے صاحب کنے پچھسوں مزید۔ جی وݙیرہ صاحب، کیا آکھݨ چاہندو؟ السلام علیکم۔ اساں سردار چیف لغاری گروپ سردار جمال خان، منسٹر سردار اویس خان لغاری، ایم پی اے سردار محمد احمد خان لغاری، خصوصاً سردار علی منصور خان لغاری دی محنت نال، کوشش نال ٻہوں الیکشن ایام دے وچ اے وعدہ تھیا ہا، اڄ وعدہ وفا تھئے۔ 3 کلومیٹر ساݙا تہلے کنے اے ٹبی لنڈوان روڈ منظور تھئے۔ کل سروے تھئے، محکمہ ہائی وے آئی ہے۔ اڄ عبدالغفار خان نے سوشل میڈیا دے اتے ڳالھ کریندا پیوں، انشاءاللہ اساں انہیں دے ٻہوں مشکور ہوں، انہیں دا شکریہ ادا کریندوں۔ اقوام بغلانی خاص کر مہربانی، اللہ انہیں کوں ترقی ݙیوے، خوش رکھے۔ آئندہ ہی جیڑھا بچدا پئے ساݙا کتنا کلومیٹر، او وی ݙیسن انشاءاللہ، ساکوں امید ہے۔ مہربانی، شکریہ۔ وݙیرہ صاحب، سب توں پہلے اساں تہاݙا وی شکریہ ادا کریندے سے، تساں سردار صاحبیں کوں تجویز ݙتی ہے، انہیں کوں آکھیے وے، اللہ پاک تہاکوں وی سلامت رکھے۔ باقی جیڑھا بچدا پئے آہستہ آہستہ 2-4 کلومیٹر، او وی اساں لغاری سرداریں کوں گزارش کریسوں، کم کرݨا وی انہاں وے، اڄ کرن بھاویں صباحیں کرن، کرݨا انہاں وے۔ انشاءاللہ چوٹی بالا ماڈل ولیج بݨ ڳئے، کافی ترقیاتی کم تھیسن، اور جیڑھے تھیسن تساں دوستیں دے نال شیئر کریسوں۔ اساں لغاری سرداریں دا بے حد مشکور ہیسے۔ شکریہ۔ لغاری گروپ زندہ باد، زندہ باد۔ مسلم لیگ نون زندہ باد۔